السلام علیکم، میں ہاں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مائی ولیج لائف۔ اڄ دا ولاگ اساں شروع کریندے پیوں اساں اپݨے شیدی تتر دے حوالے نال، کالے تتر دے حوالے نال۔ تہاکوں ݙسیندوں کہ پنجاب دا موسم نارمل تھی ڳئے، سیزن شروع تھی ڳئے۔ گندم دی تے کنولا وغیرہ کٹیندے پن، کیونکہ گرمی دی فل آمد ہے۔ تے انہیں ݙیہاڑے جیڑھا نا کنولا تے کݨکی کپیندیاں شروع تھی ویندن۔ تے ہنیں ݙیہاڑے وی ٻچے ملدن، اپݨا انڈے وی ملدن، ٻچے وی ملدن مشکی تتر دے۔ تے کیونکہ کݨکیں دے وچ اے اپݨے انڈے لہا سٹیندن تے جیڑھے کٹائی دی موسم آندی ہے یا کجھ جیڑھے نا او ٻچے کڈھ تے نکل ویندن تے کجھ جیڑھے انڈے رہ ویندن، لیٹ ہوندن، رہ ویندن، تاں او جیڑھا ہے نا بھلا ساݙے جیڑھے نا شکاری حضرات چا گھندن اور او سیل کریندن۔ ایندے علاوہ تہاکوں اساں اے ݙسیندے پیوں کہ شیدی تتر دی موسم جیڑھا نا شروع تھی ڳئی ہے، کالے تتر دی، کئی وی کالا تتر ہے، ہݨ موسم شروع تھی ڳئی ہے۔ اڄݨ پوری شروع کینی تھئی کیونکہ موسم بگڑے ودن، بادل ہن حالی پنجاب دے وچ، تے کہیں ویلے تاں بادل زیادہ تھی ویندن، کہیں ویلے گرمی فل تھی ویندی ہے، جیندی وجہ توں تتر تھوڑا ٻہوں مستیاں شروع کر ݙتے نے۔ جیڑھے پراݨے تتر ہن، مطلب 2 سال، 3 سال دے، تے او مستیاں شروع کر ݙتے نے، ٻلائی وی شروع کر ݙتی نے۔ تے جیڑھے پٹھے ہن، نویں ہن، او حالی کائنا کریسن۔ وجہ اے ہے، انہیں کوں گرم چیزاں کوئی شے نہ ݙیوائے۔ وجہ ہے کیونکہ موسم دے نال جیڑھی شے چلے، اوویں چلاؤ۔ محبتی کوں چاہیدا ہے تھوڑا جیہا او تحمل کرے، صبر کرے، کیونکہ ہیں شوق دے وچ صبر ٻہوں ضروری ہے۔ تساں اے ݙیہدے پیو ساݙا تتر ٻلائی سٹارٹ کر ݙتس۔ حالانکہ اساں ایکوں کئی گرم شے کینی ݙتی، اے موسم دے حوالے نال آپیں چلݨ لڳ ڳئے۔ اساں ایکوں تھوڑا جیہا گھمائے پھرائے، ٹورا ݙتے کہ اے ٻلݨ پئے ڳئے۔ تے جنہیں دے ٻلیندے کینی پئے، او مہربانی کرن، تھوڑا جیہا انتظار کر گھنن، جنہیں حوالے نال اے جیڑھا ہے نا ولا اپݨا ہنیں دے تتر ٻلݨ شروع تھی ویسن۔ باقی ساݙا ہک بھرا ہے جیڑھا او ساکوں میسج کیتی پیا ہئی کہ ساکوں شیدی دے ٻچے چاہیدن یا ساکوں شیدی ایں نسل، جیڑھا تہاݙا تتر ہے، ایں نسل دے ٻچے چاہیدن۔ تاں میݙے بھائی گزارش اے ہے کہ نہ اساں خرید و فروخت کریندوں تے نہ اساں کہیں کوں ݙیندوں نہ یا گھندوں، صرف اساں شوق دے رکھی ودوں۔ اساں ہی تہاݙے آلی کار شوقین ہیسے، اساں وپاری کینسے۔ تے لہذا ساکوں اے کمنٹس نہ کریسو کہ ساکوں ایہے جیہے ٻچے ڳول ݙیو۔ باقی ساݙے جیڑھے تتر ٻلیندے ہوسن، اساں تہاݙے نال ویڈیو شیئر کریندے ہوسوں۔ تے جیڑھا نا تہاݙیاں محبتاں اساں گھندے ہوسوں، تہاݙیاں محبتاں اے ہوسن کہ ساکوں